درہبات شرفداری چاروکاں و شتکے میں بلوچی مراگش بام شبینا بلوچ ورنہ پگرے شاعر نوشتہ کار چاگردی جودکار ظہیر حسین موتی چاگردی رسنگ درے اکاؤنٹر راشد دیدار بابتا نوشتہ کنت کے راشد دیدار بربادی اولی ذمہوار راشد دیدار جندے دومی سرکار نادل گوشی و سیمی میں راج و حلسن اگاں مرچی مارا جوان سرکار بیویتے میں لفظاں کا گیشتر دیم روی کو تگا او میں شاعر و ازمکار پری حالا سر نویت تگتا مرچی اگاں تو یوٹیوبا راشد دیدار باروا بپولے تو علم گوں راشد دیدارا دچار کپے آئیے زندو ازم بابتا ہم بازیں پٹ پولے بیتگو ہنگتا باز پولگی ہیں چیا کہ راشد دیدار ہستے دور یا نگیں وحدہ ہما ازمکارند کے بلوچا ایوکا تانا کیچے دگانی سرا دست کپی یہ حبر آپ بجن گشاں اگا یک شاعر و ادیب گشندئی بمیریت یا مرک کنڈا بیبیت سرکار نیمگا دودانا بسکوٹ امید ہم دارگ نبی دومی مارا گوشداروں کو دوزداروں کے راجے بیوی تائی کر رہا آرٹسٹ و ازمکارا گیشا چے گیش مہر برسیت آہم دراہ نبی من بازیں کوہن باہندانی دفع عشقتا کہ آہانی بنداتی روچاں آواں چوک جند سیاد و وارثو پجارو کا ملامت کتا وحدی دو شعر یا دو آزما کش نوشتہ کتا انچو آہاں دری لشکریہ ہم نگوشتا باید راشد دیدار وانگو دستگرک بھی مرچی زندگین آیا مہر دیگ بھی تو زوتا چا زود راضی کنگ بھی تب اتکند کے نشے سلیں وباپ مجتی ای سرب چھٹی اللہ بکا ہنچوش بات اللہ میارے بلوچی سبز و بلوچستان میزران بات